ناظرين دڙو مان سچائي نيوز جي نمائندي سنيل آزاد ميمڻ جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون ته دڙو شهر ۾ جسقم پاران معصوم نياڻي پريا ڪماري جي اغوا، راڻيپور واري انسانيت کي لڄائيندڙ فاطمه ڦرڙو جي قتل واري شرمناڪ واقعي ۽ سکر جي سينئر صحافي جان محمد مهر جي بيرحماڻي قتل خلاف جسقم اڳواڻن ڪامريڊ انور ملاح، ڪامريڊ عزيز سومري، دانيال ميمڻ، بابو عثمان ميمڻ، سرفراز سومري ۽ ٻين جي اڳواڻي ۾ سوزوڪي اسٽاپ کان ريلي ڪڍي پڃاري پل چوڪ تي سخت احتجاج ڪري نعريبازي ڪئي وئي. جتي جسقم جي اڳواڻن ۽ ڪارڪنن پاران سخت نعريبازي ڪندي ميڊيا سان ڳالهائيندي چيو ويو ته پريا ڪماري کي ڌاڙيلن جي قيد مان بازياب ڪرائي شهيد صحافي جان محمد مهر جي ناحق خون ۾ ملوث جوابدارن کي فورن گرفتار ڪري انصاف فراهم ڪيو وڃي ۽ راڻيپور جهڙي شرمناڪ واقعي ۾ ملوث ڪردارن ۽ حيوان صفت جوابدارن کي سخت کان سخت سزا ڏئي عبرت جو نشان بڻائڻ جو پڻ مطالبو ڪيو.